سانگهڙ شهر ۾ ڪتا مار مهم دوران انتظاميا جي غفلت جي انتها، انتظاميا جي مجرمانه غفلت هڪ معصوم نياڻي جي زندگي کسي ورتي. اپڊيٽ ڪيون پيا اوهان کي سانگهڙ کان جتي شهر ۾ ڪتا مار مهم دوران انتظاميا جي مجرمانه غفلت هڪ معصوم نياڻي جي زندگي کسي ورتي. سندس امڙ سيريس حالت ۾ اسپتال داخل. تفصيل موجب سانگهڙ شهر ۾ شهمير پنهور ڪالوني جي رهواسي معصوم ڪوثر پنهور وارو معاملو اڄ human right justice and defender organisation جي چيئرمين ايڊوڪيٽ عبدالوهاب عباسي جي هدايتن تي human rights team director Ali Pahor division Shaheed Benazirabad جي صدر Ali Asghar Shah Lakyari public relation officer Wadhu Ramwani سان گڏ تڏي تي پهچي تعزيت ڪئي. ڪوثر جي پيء دانهيندي چيو ته اسان ڪالهه سڄو ڏينهن احتجاج ڪيو پر اڃا تائين اسان جي ايف I R درج ناهي ٿي سگهي. هنن جو وڌيڪ چوڻ هو ته ڊي سي سانگهڙ ڪلهه اسان کي ايف I R جي خاطري ڪرائي مگر اڄ اسان سان ملڻ لاء تيار ناهي. ان موقعي تي director Ali Pahor D S P city Sanghar Mehar Ali Jagirani سان رابطو ڪري ڪيس داخل ڪرڻ جي هدايت ڪئي ۽ متاثر خاندان آء جي سنڌ سميت تمام وس وارن کي انصاف جي اپيل ڪئي. H R G D O news تي هن وقت تائين بس ايترو ئي، وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو H R G D O news.